Salam alaikum, bonjour. La recette d'aujourd'hui est un salé au jambon de bœuf, fromage de brie et les épinards. Wasfat lyoum, moumlaha, jambon de bakar, fromage de brie ou sabamir. Le maqadir li bhach nabihoum. Fromage de brie, mqta mukabat, chouya ta'ab, les épinards mchharin, ma zit l'oud, bzar. والملحة اي جامبون البقر وشوية نتاع الفرماج الاحمر اللي محكوك جوج معلقات تاع الحليب بيضة شوية الزيت والورقة تاع البسطيلة او الورقة تاع البريوات les ingrédients dont on a besoin le fromage le brie coupé en dés Les épinards un peu sautés avec huile d'olive, sel, poivre, un peu de fromage rouge râpé, du jambon de bœuf, 2 cuillères à soupe de lait, un œuf, un peu d'huile, du sel et du poivre et bien sûr des feuilles de brique. ناخذوا ورقة البسطيلة ونقطعوها المربعات. طبيعة الحال خصنا نكونوا دائما محتفظين بها في بلاستيك غذائي باش ما تيبسش on prend la feuille de pastilla qu'on coupe pour avoir des carrés et qu'il faut garder dans plastifié pour qu'il ne sèche pas دهنو le moule de zit, on badigeonne les empreintes du moule avec un peu d'huile, on badigeonne les feuilles coupées en carrés de pastilla avec l'huile, ندهنو الورقة الأولى أي المربع الأول بالزيت ثم ندهنو شوية بالبيض نحطو عليه المربع الثاني بحيث يكونوا متخالفين on pose le deuxième on l'huile aussi on prend l'ensemble et on le pose dans l'empreinte ناخدو كل شيء ونحطوهم في المول نعاودو العملية ندهنو الورقة الأولى نويل لا بروميير فاي لا باديجون افيك ان بو دو بلون دوف نبوز لا دوزيام او لويل اوسي اي نبوز لو تو دون لومبرانت دي مول ونجيو نحطيو كلشي في المول تاعنا كل واحد نحطو شوية يدي طبيعة الحال نقية من ما سون بروب نحطو شوية نتاع فروماج لو بغي نبوز ان بو فروماج لو بغي نحاولو نوزعو بالتساوي نحطو شوية نتاع السبانخ غير شوية
درنا فيها بزاف نقصوا منها ونديو الاخرى اللي نقصها نيغاليز ان بو نوزعو شوية حاولوا كل مول ياخد حقه ناخدوا البيضة اللي بقات عندنا بطبيعة الحال هادشي اللي بقالنا من الورقة خصنا نكونو غطيناه باش ميبس دوا توجور فيلمي لي في دو باستيا نزيدو واحد جوج معلقات نتاع الحليب في البيضة نزيدو شوية البزار شوية الملح نحركو البيضة مزيان كل امبرانت نديرو فيها جاد معلقة ومي ان بو دو ميلانج دون شاك امبرانت كي فا جوي لو ليان هذا هو اللي غادي يلصق العناصر بينات نزيدو منضيعوش ومن بعد نديرو فرماج ندخلوه الفران حتى تحمر لنا الورقة يا بخي اون اون فورن دون جان فور شو جوسكا دورور دو فاي دو بريك
le salé au jambon de bœuf, fromage lubri et épinard est à présent prêt. Bon appétit. Le moumlaha, le jambon de bakar au jouben lubri au sabaner aïa oujdet. Ah, ou rah.